મેઘવાળ હતો, જીકેરી ઘર પત્ની હતી, સતી સતી હતી, પૂર્ણ સતી હતી. જેકે અહિડી કરણી કરી, અહિડી કરણી કરી, કઠણ કરણી કરી, જેકે ۾ پتي جي ٻيجي گام جا تو رات رو 12 1 بجي کان اڳ ۾ اهو روٽي پتڻي ڪو کاڌي نه ڀئي همي جٿي آهي جڪهڙي گهري آهي اهي نه هي روٽي ملي هوسي اهي کان پڇي روٽي آپ کاڌي، اهي کان اڳ ۾ روٽي ڪو کاڌي. صبح رو اٺتي تو لوٽو پاڻي رو ڀري ٿالهي ۾ گهتي کٽ ري پاسي ۾ ڀيجتي ۽ وائلو هيٺو وڇاتي. تو وائلو اهيرو جڏهن اهو اٺتو تڏهن اهو لوٽ پاڻي رو اهي ڏي ٿي اهو پڳ رکتو اهي وائلي مٿي اهو وائلو کڻي آپري منهن نه لڳائي پڇي رواني ٿي ٿي. تو جيستائين پتي نه نظر نه پاتي تيسين اهي زمين کان علاوه ٻي جي ڪئي نه نظر ڪو پهتي زمين ۾ پڇي اهو جڏهن پاڻي ڀرڻ جا تي ڀيڙي ٿئي تڏهن ڪي ڪرتي تو ٻي جي ڏوٿي نينگري جيڪي هلتي جيڪا ري هيل مٿي تي کڻي اڙي هوتي ايء ري هيل فٽ مٿي هوتي اونچي گگر اونچي هوتي آپ هيٺيان هلتي پئي مٿي گگر آتي به گهري آڦي هلتي پئي آپ اونهي جاتي پئي. تو هيڪ ڏياڙو اونهان ۾ اونهارو نائي نائي ڪٻڌي هئي جو حجام جي ڪئي نه اي هميشھ کان وٺي ڪٻڌي هئي. ايء جائي بات پي ڪريان ته اونهان ڏوسي نائي ري ڪريان ٿي ايء نائي سي نائي ڪري اهي اپڻي رڻ سنگھ ٺڪر تو راجپوت اهي سي رڻ سنگھ نه ڪيان ٿي ڪي اين ميگهواڙي هي ڪي جيڪي لڳائي هي او هيل اسان سي ڀيڙي هلي ٿي ته فٽ اونچي مٿي ٿي هلي پئي، آپ هيٺيان اونهي پئي هلي. اهڙي ستي هي ڪي اي ست هون ته هاران هون هيرو. جڏهن هيء ڪي ڪريو جو هڪ ڏينهن گهوڙي تي چڙهي سنج ڪري هي تلاء کان پاڻي ڀرين ۽ پڇي موڙو اٿي آئين پين جتي هيء پٺيان گهوڙي رو ۽ سرڙاٽ ڪرين گهوڙو ائين پاسي ۾ هٽائي زور ٿي گهوڙي ته جڏهن وري پاسينس مٽيو تڏهن ڇوڪري رو رڳو نظر هيٺي پڳان ۾ زمين تي هتي پر ائين رڳو آڏي نظر ٿي اهي جڳهه ڇوڪري ريل مٿي تي کپي گي ۽ وک اگهي هتي اهو اگهي پڇي هتي اهو پڇي اٿي کپي گي بس. ته ٻيجيان ڇوڪريان ڪيو ٻائي هليا هليا تڏهن اهي ڪيو ڀائي مان جو همي هلڻ بند ٿي گيو همي مان جي پتي نه ڪئو ته منا ايء جڳهه جي آروڳي اگني شستر ڪر. هو آيو ڪونهي اڃا، تيسين ايء 33 ڪروڙ ديوتا ۽ سوريه نارائڻ نا ۽ شو نا پڪار ڪريان ٿي. ڪيان ٿي مان جي پتي نا ۾ ڏٺي کان مور ٻيجي سمي مان جي نظر جيڪڏهن نه پئي ته مان جي پڳري انگوٺي کان جوت نڪري چوٽي ۾ نڪري. جي مين ٻيجي مان جي پتي نا روٽي کائڻ کان مور جي مين روٽي نه کاڌي اهي تو مان جي اگني نڪري مان جي چوٽي مان جائي. پر اهي شرطان اهي سڄي ڀڳوان نا اهن ديوتا نا ۽ سوريه نارائڻ نا ۽ شو نا ڪريان ٿي ته اهي جڳ اڃا اهي رو پتي کيمڙو آيو ئي ڪونهي اهي کان اڳ ۾ جوت نڪري پڳان کان ٿي چوٽي مان جيڪو جل رهي خاڪ ٿي ڍڳي ٿي ويو. کيمڙو آيو، راڄ ڀيڙو ٿيو. راڄ ڀيڙو ٿيو تڏهن اهي کيمڙي ڏٺو ته ايذا همي ختم ٿي گئي، خاڪ ٿي گئي همي. ته 33 ڪروڙ ديوتا نه ڪيو ڪي سوريه نارائڻ نه پڇيو ڪي ڀئي اوهان ۾ ڪتي ڪڙا آهي جيڪو ايء نه پڇي سرجيون ڪريو. تو ڪي اسان جي ڪرڻي کان ايء ري ڪرڻي مٿڀري آهي اسان کان سرجيون ڪو ٿئي ني. پڇي تو ڪي ايء نه شو نه ڪئو. پڇ شو نه آهي، شو ايء نه پڇي، سرجيون ڪري. سرجيون ڪري ته اهي کان به معنيٰ تيز ٻاڻ اهي کان مٿي ست ڇوڪري ۾. همي ايء جڳهه رڻ سنگهه ٻيو برو ڪين همي اي منا الائي ڪي ڪري سگهسي. تڏهن کيمڙن ڪيان ته ڪي منا تون اها بچاء. ڪي تون ڪم ڀلا ٿو ڪرين ته نه همي بچائون. ٺهيو. اي گيا گهري کيمڙو ڪو اهو رڻسنگهه گهوڙي تي چڙهي ٻيجي ڏينهن نڪريو جيڪو ايئرو گرو ٻيٺو ٿو جهنگ ۾ ڪٽيا ۾. اي هڪلي گيو اٿ ته او ساڌو بيٺو آهي. اڙي ڀائي ڪوڻ آهين؟ تو ڪون ساڌو آهيان. ڀائي ساڌو آهي تو جات تان جي حسين تو ڪي ميگهواڙ آهيان. ميگهواڙ آهين تان جو نانء ڪي آهي؟ تو مان جو نانء شمس رشي. شمس رشي. توکي شمس رشي تون هيء نگري بيٺو تن اها خبر ڪونهي ته رڻسنگهه جي نگريء جي ڪنهن تون ڇاني ڪو ٿو ڀرين؟ ڪي ته منهن لاچار ڪو جيڪو هون تان جي ڇاني ڀران. مان جو ڪهڙو ڪم اٿئي منهنجو ڪو ڇاني ڀران. هون تان جي ڪسبي ڪونهي. هون جوڳيا بيٺو آهيان. تڏهن اتر جيڪو هيء نا ٻٽن ڌڪ هڻيا ته نيٺ. ڪي نه ٻاوي نه ٻاوي جو يعني ڪنهن هٿو مرڻ لائق پر تنا اسان نه اڃا ئي هيڪ وار اهي نه سزا ڇڏڻي آهي. همي جا تان سري ۾ ڪوڙ نڪسي ڪوڙ هلسي رت وهسي ۽ تون آپري شڪل آپ ڪو اوڙکين ته هون ڪوڻ آن تنا ٻيو ڪوئي اوڙکي ڪونهي. اي رات رو جائي بستري تي آپري ستو صبح رو اٺي ته رت ڏاڍو ٿيو پيو ڪنو بد شگلو اهڙو. اي هڪلي گيو تلاء تي تلاء تي جائي هٿ منهن ڌويان ته به اهو بدبوء نه رت نه بند ٿيو. مٿي اهيج نينگري ساڳي وڙي پاڻي نا کيمڙي ري گهرواري آئي پاڻي ڀري ۽ اهو وائلو ڪو پاڻي ۾ ڀنو ورو. اهي ڇنٽيان ٿي پاڻي ته اهي رو ڇنٽا ڪو ٻه لڳا ورا اهي رو سري نه اهي نه آرام آئي گيو ڪي نه رڻ سنگھ نه آرام آيو ته ڀيڻا مين هيڻا اهي پاڻي ۾ هٿ منهن ڌويا ها پڳ ڌويا پر منا ڪوئي سڪون ڪو ٿيو اهي رو ٻه ڇنٽا لڳائي منا ڪيڏو سڪون آيو همي اهي جي رهي هٿا هون مان جي ڪو اپاء ٿيا باقي ٻي جي گهٽي ڪوئي آئي ڪو تڏهن اهي نه تهڙي هوء نينگري تي گهڙا ڀري گانء ۾ اهي نينگري نه خبر ڪونهي ڪو ۾ ۾ لارين پيو هلي. اي جو تو جو تو جو تو جو تو هو سڀ ڪو آپري آپري گهري گين اي کيمڙي جي گهري آپري گين اي جا ٻار ٻائيء تي ٻيسي ٿو پڇ اٿ ٻيٺي سوال ڪريان ته پڇ کيمڙو آيو کيمڙي آئي ته تڏهن اهي ڪيان ته ٻيلي همي منا ته اهڙو ٻيجو ڪو ته سجهي پر مان جو گرو اهي هون اهي نه مان گرو نه صلاح پڇان جي او آگيا ڏئي ٿو پڇي هون تان جي ڪونه ڪو اپاء ڪران. توکي ٻيلي هلو. همي اهي گرو نه اهي نه تيڙي پيو جاء ۽ کيمڙي نه خبر ڪونهي ته ڪوئي مان جي گرو نه ڌڪ هڻيا ٿا. اي کيمڙي نه خبر ڪونهي. جڏهن هڪلي گيا ات ٻاهر ايئن ڇڏي ايء جاء بات ڪري بات ڪري ته کي گرو ايئن ڪيا ته پاڻي پڙي ڏنا ته ايئن نه پياڙيو پياڙين جڏهن نظر کڻي جويان ته اهي نه اڙي ڪيان ته اي ته مان جو دشمن تون مان جي در تي ٺڳي ڪري تيڙي آيو ۽ همي اوهان ٻنا نه سراپي ته مٿي تي اوهان جي ڪرٽ وهاسين رت وهاسين. اهي ڪيان ته مان جو اي ابرو. مان جي اوهان ٻنا ري سراپ ڏيان ٿو مٿي ۾ رت ري ڌارا نڪرسين. اهي ڇڏيو. هت ڇڏيو. پڇي ڪيان ته همي مهرباني ڪري اي سراپ آپر پڇو لي. منا خبر ڪونهي مان جي بي خبري ۾ اي ڪم ٿيو آهي. منا ڪوئي ڪون ڪوئي خبر ڪونهي ڪو اي ڪم ائين ڪريان ته اهي مان جي بي خبري ٿيو آهي. هي ماٺ ڪري مهرباني ڪري گرو صاحب اي سراپ پڇو لي. ڪيان ته همي سراپ پڇو ڪو ڏنوڙو سراپ پڇو ڪو ڀلي ني. پر همي دکڻ ديس ۾ هڪ راجا آهي اهي وٽ 64 بندي جهليوڙا آهي. اونئان نا ڇڏائي آجا ڪر تو اتان جي مٿي ۾ رت ري ڌاران بند ٿي ٿي کير ري ڌاران نڪرسي. اهي جڳهه اتو مان سڻيوڙو آهي جيڪو اهي کان مٿي اڳتي ڪو ٿو ٺهي وڃي بس.